آہدے، لعین جی اے ݙو کم نہیں مندا، وت سانوں ݙو رکعت نماز پڑھݨ ݙے۔ آہدے، جے نماز بچیندی نے تے پڑھو۔ بس عزادارو، بچیاں نے نماز پڑھی ہے۔ نماز پڑھ کے دعا دے ہتھ بلند کیتے۔ آہدن، میرے اللہ، اساں مظلوم ہیں، میرے اللہ، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں، او مینوں معاف کرائے۔ اڄاں دعا منگدے پئے ہن، ظالم آہدے، چولے لہاؤ۔ چولیاں دا نام آئے، چھوٹا رُنا ہے، وݙا آہدے تلوار توں ݙر ڳیا ہے، آہدے ݙریا نہیں، کوئی ویلا یاد آیا ہے۔ وݙا پچھدے، کیڑھا ویلا؟ ویݨ کر کے آہدے، اڄ سمجھ آئی ہے کیوں ماں ساݙی ٻہوں پیار کریندی رہی ہئی، نہ سو ہنج رکدی وچوں اکھیاں۔